الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حضرت امام حسین علیہ السلام پر تہمت اپنے طرف سے اپنے والدین کی طرف سے جمنا مومنین مومنات کی طرف سے خش و قارب کی طرف سے زندہ مردوں کی طرف سے امام زمانہ علیہ السلام کی طرف سے قربتین الی اللہ. السلام علیکم یا ابا عبد اللہ، السلام علیکم ابن رسول اللہ، السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ. زید وارثہ پر تہمت قربتین الی اللہ. السلام علیکم یا وارث آدم صفۃ اللہ، السلام علیکم یا وارث نوح نبی اللہ، السلام علیکم یا وارث ابراہیم خلیل اللہ، السلام علیکم یا وارث موسیٰ کلیم اللہ، السلام علیکم یا وارث عیسی روح اللہ، السلام علیکم یا وارث محمد حبیب اللہ، السلام علیکم یا وارث امیر المومنین ولی اللہ، السلام علیکم یا ابن محمد المصطفی، السلام علیکم یا ابن علی المرتضی، السلام علیکم یا ابن فاطمۃ الزہرا، السلام علیکم یا ابن خدیجۃ الکبریٰ، السلام علیکم یا سار اللہ وابن ساره والوتر المودور. اشہد انک قد اقمت الصلاۃ واتیت الزکاۃ وامرت بالمعروف ونہیت عن المنکر واتات اللہ ورسولہ حتی اتاک الیقین. ولعن اللہ امۃ قتلتک، ولعن اللہ امۃ ظلمتک، ولعن اللہ امۃ سمعت بذلک ورضیت بہ. یا مولا یا ابا عبد اللہ، اشہد انک کنت نورا فی الاسلاب الشامقات والارحام المطہرات، لم تنجسک الجاہلیۃ بانجاسہا ولم تلبسك من مدلا همة ثيابها. وأشهد أنك من دائم الدين وأركان المؤمنين، وأشهد أنك الإمام البر التقي الرزي الزكي الهادي المهدي، وأشهد أنك الأئمة من ولدك كلمة التقوى وعالم الهدى والعروة الوثقى والحجة على أهل الدنيا. وأشهد الله وملائكته وأنبياءه ورسوله أني بكم مؤمن وبإيابكم موقن بشراء الدين وقواعد دين أمري وقلبي لقلبكم سلم وأمري لأمركم متبع صلوات الله عليكم وعلى أرواحكم وعلى أجسادكم وعلى أجسامكم وعلى شاهدكم وعلى غائبكم وعلى ظاهركم وعلى باطنكم. زیارت جناب حضرت علی اکبر علیہ السلام پر تہمت قربت الی اللہ. السلام علیک یا ابن رسول اللہ، السلام علیک یا ابن نبی اللہ، السلام علیک یا ابن امیر المومنین، السلام علیک یا ابن الحسین الشہید، السلام علیک ایہا الشہید وابن الشہید، السلام علیک ایہا المظلوم وابن المظلوم. لعن اللہ امۃ قتلتک، ولعن اللہ امۃ ظلمتک، ولعن اللہ امۃ سمعت بذلک فرضیت بہ. زائرت شہداء کربلا پر تہمت قربت الی اللہ. السلام علیکم یا اولیاء اللہ واحباہ، السلام علیکم یا اصفیاء اللہ وامداہ، السلام علیکم یا انصار دین اللہ، السلام علیکم یا انصار رسول اللہ، السلام علیکم یا انصار امیر المومنین ولی اللہ، السلام علیکم یا انصار فاطمۃ الزہرا سیدۃ نساء العالمین، السلام علیکم یا انصار ابی محمد الحسن ابن علی الزکی النسی الامین، السلام علیکم یا انصار ابی عبد اللہ الحسین بیبی انتم و ام تبتم و تابت الارض التي فيها دفنتم و فستم فوزا عظیما فیا لیتنی کنتم معکم فافوز معکم. زیارت جناب حضرت عباس علیہ السلام پر تہمت قربت الی اللہ. السلام علیک یا ابن امیر المومنین، السلام علیک ایہا العبد الصالح مطیع للہ ولرسولہ، اشہد انک قد جاہدت ونصحت وصبرت حتی اتاک الیقین. لعن اللہ الظالمین من الاولین والآخرین والحاقهم بدارک الجحیم. السلام علیک یا غریب الغربا، السلام
الكبرى. السلام عليك يا شمس الشموس ليس النفوس، أيها المدفونة برد الطوس.